سائين هڙ هڪ جهڙا، هڙ هڪ جهڙا سائين هڙ هڪ جهڙا. سيٺ، ان انگريز ڇوري شهزادي جو ڀاء مليو هيو. اها ڪهڙي نئين ڳالهه آ؟ بابا هڪ ڳوٺ جا آهيون، ملندا جهلندا رهنداسي. بابا انهيء ڳالهه ڪرڻ مان ڪهڙو فائدو؟ سيٺ، منهنجو مطلب آ ته. بابا اهو مطلب جي ڳالهه مون سان نه ڪر. ڪجهه ڪونه ورندوئي، ڪجهه ڪونه ورندوئي. سيٺ، منهنجي ڳالهه ٻڌو ته سهي نه بابا. اڙي ٻڌان ٿو بابا، تڏهن ته جواب ڏيانء ٿو، ڪو ٻوڙو ته ڪونه آهيان. باقي مان چريو آهيان ڇا جو پنهنجي منهن ٿو ڳالهايان. بابا سائين، ڳالهه کي ڪجهه سمجهو. اڙي بابا، مان ڪو بي عقل آهيان ڇا جو تون مون کي سمجهائيندين. سيٺ صاحب، مون کي ڳالهه پوري ڪرڻ ته ڏيو ني. پوء ڪر نه ڳالهه پوري، ڪنهن روڪيو ٿي؟ معاف ڪجو بابا، توهان مون کي ڳالهائڻ ڏيو ئي نه ٿا. تون هاڻي ڀونڪ، ڀونڪ. اڙي منهنجو مطلب آ ته ڳالهه شروع ڪر. بابا انهي ڏينهن گلاب مليو هو، شهزادي جو ڀاء. اهو ته يڪو ٿو ٻڌائين، اڳتي جي ڳالهه ڪر نه. سيٺ صاحب مهرباني ڪري پنج منٽ وچ ۾ نه ڳالهاء ته مان ڳالهه پوري ڪري وٺان. جو مان ڪو گونگو آهيان ڇا جو چپ ڪري ويهان. ٿورڙي مهرباني ڪيو نه ته ڳالهه کي ڇڏيو مون بس ڪئي بس. بابا ڪونه ٿو ڳالهايان هي ڏس ڪونه ٿو ڳالهايان تون بڪواس جاري رک. بابا ان ڏينهن ٿو گلاب ملئي. اڙي هن سين ۾ ٽي چڪر اها ڳالهه ڪئي ٿي. ماڻهن کي بور ڪرڻ جو ارادو اٿئي ڇا؟ تون گلاب کان اڳتي جي ڳالهه ڪر. ٺيڪ آ بابا جيڪو حڪم توهان جو بابا. سائين مان اچي ٿو ان همراهه کي ڇنڊ پٽيان. چيومانس ته پنهنجي ڀاء کي سمجهاء سيٺ اجائي سان بدتميزي نه ڪري. سيٺ کي گهٽ وڌ ڳالهايو اٿئو، اڳتي اهڙي حرڪت ڪيو ته گهٽ نه ٿيندؤ. سائين پوء ته ان همراهه کڻي ڪنڌ هيٺ ڪيو. بابا ڪهڙو همراهه؟ مان ڪا به ڳالهه سمجهي ناهي. منهنجا پيء گلاب گلاب. بابا نالو ته کڻ نه ته ڪا خبر ته پئي ڪنهن جي ڳالهه ٿو ڪرين. نالو کڻ ته به ڏچو جي نه کڻ ته به ڏچو. مون توبهه ڪئي زاري ڪئي بس ڇڙو معافي ملي. چڱو چڱو هاڻي معافي اٿئي ڇا ياد ڪندين. سوت ٿي پيا جهيڙا، پٽڪا ٻڌون ڪهڙا، هڙ هڪ جهڙا سائين هڙ هڪ جهڙا، هڙ هڪ جهڙا سائين هڙ هڪ جهڙا، هڙ هڪ جهڙا سائين هڙ هڪ جهڙا. ڏي حال احوال ميان خود نه. اهو ساجهري ڪاڏي نڪتو آن ڀلا؟ ڇو ڀا، سوير نڪرڻ ڪو گناهه آ ڇا؟ نه نه، مان ته مڙئي ائين پڇيومانء. اصل ڇا آهي جو پڇا ڳاڇا اسان جو فرض آ. اهو ته صحيح آ، پر مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء جمعدار، ٻيا به فرض پورا ڪيا اٿئي يا رڳو اهو فرض ضروري آ؟ ها، شڪر آ الله جو، بابا سڀ فرض پورا ڪندو آهيان. ٻيو؟ نماز جو فرض ياد اٿئي، جيڪو ٻنهي جهانن ۾ ڪم ايندئي؟ ها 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 ڇو ڪونه ڇو. ڀلا اهو ٻڌاء ڪانء ڪانء ڏينهن پڙهندو آهين؟ ها با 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 بابا عيد عيد تي عيد عيد تي باقاعدي ها. سال ۾ هڪڙو دفعو يا ٻه چڪر؟ جي ها جي ها. واهه جو فرض ٿو پورو ڪرين. اڙي ڪجهه شرم ڪر شرم. توهان جهڙن ماڻهن جي ڪري پوليس بدنام آهي. ها شرم ڪيو توهان جهڙن ڪري ئي پوليس بدنام آ. پنج ئي آڱريون برابر ناهن هونديون نه. بابا نماز پڙهو مون وانگر زڪوات به ڏيو خيرات به ڪڍو سڌرو پوليس کي بدنام نه ڪيو. جهليو مان. خود نه خود نه اڙي مون ڪيو ڇا؟ رڳو پڇان ڪري توکان ڦاسي وياسين. اڙي سڃاڻيائين ٿو. هر روز ڳوٺ جي ماڻهن کان پڇا ڳڇا جي بهاني ڏوڪڙ وٺندو آهين، ائين نه؟ اهو ته مان هيس جو وڌيڪ سوال ڪرڻ ڪونه ڏنومانء. هيڏي هاڻي خدا کي پنهنجي ڏس جان ڇڏ. صبح صبح سان اچي ڳچي هنئين پيو هاڻي وڃ بس جان ڇڏ بس اسان ڇڏيوسين ئي نه ادا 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 ڇڏيوسين هل وڃ هل. ڳچي ۾ نه پوان ها ته توهان منهنجي ڳچي ۾ فٽ ٿيو ها هاڻي جان ڇڏيو. توبه لڳي پئي آ توبه. ماڻهو صفا ڇتا لڳا پيا آهن. تون شاپر هيٺ ڪر. هن جي ياد ٿي اچي توکي ڏسي. مان به هيٺ ڪيان. گنڊيل ٻي ڳالهه ٻڌي اٿئي؟ پهريان پهرين ڳالهه ڪر، پوء ٻي ڳالهه پوء ڪجان. مان اها ٻي ڳالهه نٿي چوانء. ٿي سگهي ٿو تون صحيح ٿي چئين، پر غلط مان به ناهيان. هاڻي ٻين ڳالهين کي ڇڏ، ٿورو غور ڪر. غور هو، تڏهن ته توسان شادي ڪئي اٿم. مون ڏي غور نه ڪر، ڳالهه تي غور ڪر. ڪهڙي ڳالهه تي غور ڪيان؟ جيڪا مان هاڻي توسان ڪرڻ واري آهيان. اڇا اها ڳالهه تون اڃا هاڻي ڪندينء. مان هروڀرو پئي ڳالهه تي غور ڪيو، جڏهن تون ڳالهه اڃا هاڻي ڪندينء. ڳالهه هاڻي ڪيان؟ پوء ڪر نه، ڪير ٿو روڪئي؟ گهڻي يخ نه هڻ. تون ڀلا هروڀرو ڇو بابي ۽ دڪان جي ڪڍ پيو آن؟ جيڪڏهن ڪير به سامان ٿو وٺي ته تون انهن کي ڀڄائي ٿو ڇڏين. نه بابا نه، مان چاچا جي دڪان جو ڇو دشمن ٿيندس؟ ڇو گراهڪ ڀڄائيندس؟ پوء بابو ڀلا دانهون اجايون ٿو ڪري؟ نه نه، دانهون صحيح ڪندو هوندو. متان ڪنهن ڌڪ هنيو هجيس، ڪا ڦٽ ڦرڙي جي دانهن هجيس. گهڻو سياڻو نه ٿي. توکي سڀ خبر آ ته مان ڪهڙيون دانهون ٿي چوان. ٺيڪ آ، مان سياڻو ڪونه ٿو ٿيان. مان چريو ئي سهي، پوء ماڻهو چريي جي ڳالهه تي اعتبار ڪيئن ڪندا؟ تون ۽ چريو، اهو ته کوڙو ئي نٿو لڳي. پوء تون حساب ۾ جڏي هوندينء، تڏهن کوڙو نٿو لڳئي. هاڻي منهنجي جان ڇڏ، وڃي کوهه ۾ ڪر. نه ڀاء، کوهه ۾ پاڻي ڪونهي، هرڀرو گوڏن ۾ ڌڪ لڳي. توبهه، توبهه، هن ڳوٺ ۾ ته هڙئي هڪ جهڙا آهن.